پاڪستان تحريڪ انصاف ۽ غوثيه جماعت پاران مخدوم شاهه محمود قريشي ۽ عمران خان جي آزادي جي لاء تين تلوار کان پريس ڪلب تائين جيڪا ريلي ڪڍي وئي آهي، ريلي جيڪا هينئر الله والا چوڪ تي پهتي آهي. آئون هن ريلي ۾ موجود آهيان. اچو ته هتان جي جيڪا غوثيه جماعت ۽ پاڪستان تحريڪ انصاف جي جيڪي اڳواڻ آهن، انهن سان ڳالهه ٻولهه ڪيون ته هنن جو ڇا چوڻ آهي ۽ مطالبا ڪهڙا آهن. انصاف ڪي جانب سي پوري پاڪستان ۾ عمران خان، مخدوم شاھ محمود قريشي اور هماري ديگر جو قيادت هي ان ڪي گرفتاري اور اس ملڪ ۾ هوني والي انتخابات ۾ شديد ڌانڌلي جو اس پاڪستان ڪي تاريخ ۾ اس ڪي مثال نهين ملتي اس ڪي خلاف اور آئين ڪي بحالي ڪي خلاف آج احتجاج ڪي ڪال هي. آج پوري پاڪستان ۾ لوگ نڪل رهي هين. آج آپ ديکين ڪي پوليس جو هي وو بوکلا چڪي هي، يه حڪومت بوکلا چڪي هي. اپنا لاهور، اسلام آباد، راولپنڊي هر جگه پي پاڪستان تحريڪ انصاف ڪو يه احتجاج ڪرني سي روڪا جا رها هي. ملڪ ۾ اس وقت آئين جو هي وو پريڪٽيڪلي معطل هو چڪا هي. لوگون ڪو ان ڪو بنيادي حقوق نهين مل رهي هين. ان ڪو نه جلسي ڪرني ڪا حق هي، نه ريلي نڪالني ڪا حق هي. نه هي اس ملڪ ۾ عدالتين انصاف the پا رهي هين. آپ ني ديکا ڪي ڇهه ڇهه ججز يه دعويٰ ڪر رهي هين ڪي ان ڪي ڪام ۾ مداخلت ڪي جا رهي هي اور سياسي ڪارڪنون ڪو جيلون ۾ ڊالا جا رها هي تاڪه يه اپنا جو نا ڪر سڪي، اپنا احتجاج نا ڪر سڪي اور عوام ڪي حقوق ڪي بات نا ڪر سڪي. آئين ڪي بحالي ڪي ليي پاڪستان ۾ يه ايڪ تحريڪ جو هي وو شروع هو چڪي هي اور يه تحريڪ تب تڪ جاري رهي گي جب پاڪستان ۾ آئين مڪمل طور پر بحال نه هو جائي اور هماري حقيقي آزادي بحال نه هو جائي. اڄ جيڪا اسان جو احتجاج جو جيڪو ريلي ڪڍي وئي ان جو مقصد اها هو ته شاهه محمود قريشي ۽ خان صاحب عمران خان صاحب کي في الفورن آزاد ڪيو وڃي، ڪوڙا ڪيس پوري پارٽي جي جن ڪارڪنن تي ۽ مرڪزي اڳواڻن تي جيڪي ڪوڙا ڪيس آهن اهو ختم ڪيا وڃن ۽ جيڪا هينئر ننڍي چونڊ ٿي آهي پوري پاڪستان جي اندر اليڪشن ٿي آهي ان ۾ جيڪا ڌانڌلي ڪئي وئي آهي ان ۾ جيڪا ڏاڍ زوري ڪئي وئي آهي جيڪا داداگيري ڪئي وئي آهي اسان ان عمل جي سخت لفظن ۾ مذمت ڪريون ٿا ۽ اسين چوندا ته قانون تي هلڻ کپي ۽ قانون جو سهارو وٺڻ کپي. ۽ جيڪا هي غير قانوني ۽ سينا زوري ۽ ڏاڍ زوري ۽ زبردستي جيڪا آهي اهو پاڪستان جي لاء خلاف غلط آهي ۽ پاڪستان کي تباهي طرف جيڪو وٺي وڃن پيا اسان انهن جي سخت لفظن ۾ مذمت ڪريون ٿا. پاڪستان تحريڪ انصاف پاران يوم تاسيس تي پوري ملڪ ۾ جيڪو آهي احتجاج جو سڏ ڏنو ويو آهي. ان احتجاج جي سڏ ڏيڻ جو مقصد پاڪستان تحريڪ انصاف جي چيئرمين ۽ وائيس چيئرمين جي آزادي جي لاء پوري پاڪستان ۾ جيڪو پي ٽي آء سان جيڪو حشر ڪيو آهي اهو انتهائي افسوسناڪ عمل آهي ۽ ان جي اسان پرزور جيڪو آهي مذمت ڪيون ٿا ۽ اميد ڪيون ٿا ته پنهنجا عملا جيڪي آهن درست ڪري ۽ پاڪستان جي اڳواڻن کي آزاد ڪيو وڃي. اڄ بلڪل هنن جي ڳالهه ٻولهه ٻڌي هنن جو چوڻ آهي ته جيڪا اسان هي ريلي ڪڍي آهي اهو شاهه محمود قريشي ۽ عمران خان جي بازيابي ۽ آئين جي بالادستي ۽ اليڪشن ۾ ٿيل رڪارڊ جيڪا ڌانڌلي آهي ان خلاف ريلي ڪڍي آهي. هنن مطالبو ڪيو ته عمران خان ۽ شاهه محمود قريشي کي جلد بازياب ڪيو وڃي ۽ ان کان علاوه جيڪا اليڪشن ۾ ٿيل جيڪا ڌانڌلي آهي ان جو في الفور نوٽيس ورتو وڃي.